السلام علیکم۔ السلام علیکم واجہاں۔ نوں یک دگہ بہرے اولدوز و گوراگاں، صمد بیرنگی کتاب کہ واجہ محمد پارئی رجانکاری کرتہ، وانینی۔ پنر یہتیں کہ پریشانی و گژنگی و ترس ءِ روچاں۔ اولدوز چہ نوپاد ءَ در بوت۔ ماتو ءِ پیشانیگ ءِ ٹپ زوت دراہ بوت، بلے اولدوز ءِ سر ءِ ٹپ پہ دیراجی دراہ بوت۔ ماتو ءِ رپتار پہ دو بر ٹگلت۔ ماتو ءِ رپتار پہ دو بر ٹگلت ات۔ چہ پیسر ءَ ہم گنتر اولدوز ءِ سرا جاکی جت۔ اولدوز ءِ دنتانانی پد ماں بزران ءَ پدر اتیں۔ بزران ءَ پدر اتیں۔ گوراگ ءِ جاور ہم نہ وش ات۔ مدام گژنگ ات۔ اولدوز ءَ وتی وس کرت، بلے پہ وہد وراک و آپ دات کرت نہ کت۔ سیاہیں کچک ءَ دو چم ہست ات و دو چمی دگہ ہم کریک کرتگ ات۔ درستیں جاہانی چارت انت و پہ ہر بے پجاریں آوازے گپگی جت۔ اولدوز و گوراگ ءِ تیوکیں امیت یاشار ات۔ اگاں یاشار آیان ءَ مدد بکتیں، کاراں شر بوتنت۔ بلے نزانتش کہ چون آئی ءَ ہال بدئینت۔ اولدوز چہ سیاہیں کچک ءِ ترس ءَ بان ءِ سرا ہم رپت کرتی نہ کرت۔ سیاہیں کچک نہ اشتی گپتی، بلکیں ہم بگسیتینی، بلکیں ہم بگستینی۔ مدام پیشگاہ ءَ گشت و بوئی چت۔ یاشار ءِ مات ہم برے برے آیان ءَ لوگ ءَ آیان ءَ لوگ ءَ، آیانی لوگ ءَ آتک، بلے نہ بوت کہ آئی ءَ چیزے بگوشیت۔ پدر نہ ات کہ آ ہم گوں ماتو ءَ ہم ہمشور مہ بیت۔ اے دہر ءِ مردماں پہ آسانی بیسہ کنگ نہ بیت انت۔ بیسہ کنگ نہ بوت انت۔ ایشی کہ تے مکنے، ایشی کہ تے کتی مکنے، ماتو ہم ہچبر آئی ءَ گوں کسی ءَ تہنا نہ اشتی۔ ماتو ہم ہچبر آئی ءَ گوں کسے ءَ تہنا نہ اشتی۔ روچ ٹپ مہ ٹپ گوست انت۔ پنچ روچ گوں پریشانی گوست۔ بس یک روچے منتگ ات۔ اولدوز ایشی ءَ زانت کہ ہمے مرچی باید انت واجہ گوراگ ءَ بال کنگ ءَ بلد بکن انت۔ اگہ نہ، اگہ اناں گڑا مریت۔ بلے چون آئی ءَ بال بدنت انت، نزانتی۔ گڈ سرا موہی رست، یاشار ءَ دیستی کرت۔ ہما روچ ماتو ءَ لوٹت سیریا بروت۔ ماتو ءَ لوٹت سیریا بروت۔ و دز ءَ گوشت، ماسی، من چہ سیاہیں کچک ءَ ترساں۔ ماسی، من چہ سیاہیں کچک ءَ ترساں۔ تہنا لوگ ءَ نشت کرت نہ کناں۔ ماتو دیم ءَ تہار کرت و دستی گپت و برت، دست یاشار ءِ ماتی دات۔ و دز چہ دل ءِ جہلانکی ءَ گل بوت۔ یاشار ءَ لوگ ءَ نہ دیستیں، چہ ماتی جست کرت، گڑا یاشار کجا انت؟ مات ءَ گوشت، وانگجاہ ءَ شتگ جانی۔ زانئے، زیکتانی وانگجاہاں پچ بوتگ انت۔ زیکتانی وانگجاہاں پچ بوتگ انت و دز یاشار ءِ ودار ءَ نشت۔ رپکے پہ واجہ گوراگ ءِ آجوئی۔ نیمروچ بوت، یاشار تچکانی آتک۔ نیمروچ بوت، یاشار تچکانی آتک، داں الدوز ءَ دیستی سہر ترت۔ سہر ترت و وشاتکی کرت۔ الدوز ہم پسو دات۔ یاشار شیرمچیں گہارے ہم ہست ات۔ ماتی آئی ءِ شیر مچینگ ءَ ات کہ بواپینیتی۔ الدوز یاشار ءِ پیشگاہ ءَ شتنت۔ الدوز و یاشار پیشگاہ ءَ شتنت۔ الدوز پہ نرمی گوں اندوہ گوشتی، یاشار، زانئے چی بوتہ؟ یاشار ءَ گوشت، اناں۔ الدوز ءَ گوشت، واجہ گراگ مرگی انت۔ واجہ گراگ مرگ ءَ انت۔ یاشار ءَ گوشت، کجام واجہ گراگ؟ کجام واجہ گراگ؟ الدوز ءَ گوشت، منی واجہ گراگ۔ یاشار ءَ گوشت، زاناں ترا گراگ ہم بوتگ؟ الدوز ءَ گوشت، ہو، من ءَ بوتگ، نی چی بکناں؟ یاشار پہ باہند جستی کرت، چہ کجا ودی ات کرتگ؟ الدوز ءَ گوشت، رند ءَ گوشان ات، نی گوشت چی بکناں؟ نی گوشت چی بکناں؟ یاشار ءَ گوشت، چہ گژنگی مرگی انت؟ الدوز ءَ گوشت، اناں۔ یاشار ءَ گوشت، ٹپیگ انت؟ الدوز ءَ گوشت، اناں۔ یاشار ءَ گوشت، گڑا پہ چی مرگی انت؟ الدوز ءَ گوشت، بال کرت نہ کنت۔ گراگ بال کرت نہ کنت، الم ءَ مریت۔ یاشار ءَ گوشت، بدے، منی بلد کناں۔ الدوز ءَ گوشت، پداں کہ چیر ءَ چیروں داتگ۔ یاشار ءَ جست کرت، ماتو زانت ئے؟ الدوز ءَ گوشت، اگہ بزانتینی، کشتی۔ یاشار ءَ گوشت، باید انت رپکے بکنیں۔ الدوز ءَ گوشت، اول سر کچک ءَ ہم چہ راہ ءِ دیم ءَ در کن۔ چہ راہ ءِ دیم ءَ در کن۔ زاناں تواری نہ اشکنئے۔ یاشار گوشت، ہو، اشکنانی۔ سیاہیں کچک ءَ نئیلیت گراگ ءَ چہ ادا ببریں۔ یک دو روچ موہ بدئے، رپکے کناں، کارے کناں، و دز گوشت، موہ نیست انت، مئے مروچی باید انت گراگ ءَ ببریں، اگہ نہ مریت۔ ماسی گراگ وت منا گوشت، یاشار باہندے بوت۔ یاشار باہندے بوت۔ یاشار باہندے بوت۔ مارتی کہ بازیں کارے پہ کنگ ءَ دیما انت۔ بازیں کارے پہ کنگ ءَ دیما انت۔ اشتاپ ءَ جست گپت، ماسی گراگ دگہ کئے انت؟ و دز ءَ گوشت، واجہ گراگ ءِ مات انت۔ ایشاں رند ءَ گوشاں، نی باید انت کارے بکنیں کہ گراگ مہ مریت۔ یاشار ءَ گوشت، نیمروچے رند ءَ وانگجاہ ءَ نہ رواں، پہ کیہی دزکی رویں، گراگ ءَ کاریں۔ سبارگ ءَ نگن و پنیر و کاہک وارتش۔ سبارگ ءَ رند ءَ یاشار ءِ پت کار ءَ شت۔